لازار ئىسىملىك بىر ئادەم كېسەل بولۇپ قالغان ئىدى. ئۇ ھەدىلىرى مەريەم ۋە مارتا بىلەن يەھۇدىيە ئۆلكىسىدىكى بەيتانىيە يېزىسىدا تۇراتتى. مەريەم بولسا ھەزرىتى ئەيسانىڭ پۇتلىرىغا خۇش پۇراق ياغ سۈركەپ، چاچلىرى بىلەن ئۇلارنى ئېرىتىپ قۇرۇتقان ئايال ئىدى. لازارنىڭ ھەدىلىرى ھەزرىتى ئەيساغا، «ھەي رەببىمىز، سىز ياخشى كۆرىدىغان دوستىڭىز كېسەل بولۇپ قالدى» دەپ خەۋەر بېرىشتى. ھەزرىتى ئەيسا بۇنى ئاڭلاپ، «بۇ كېسەللىك لازارنىڭ ئۆلۈمى بىلەن ئاياغلاشمايدۇ. ئەكسىچە، بۇ ئارقىلىق خۇدانىڭ ئوغلىنىڭ ئۇلۇغلۇقى ئايان بولۇپ، خالايىق خۇداغا مەدھىيە ئوقۇيدۇ» دېدى. ھەزرىتى ئەيسا مارتا، مەريەم ۋە لازارنى بەك ياخشى كۆرەتتى. گەرچە ئۇ لازارنىڭ كېسەل ئىكەنلىكىنى ئاڭلىغان بولسىمۇ، ئۆزى تۇرۇۋاتقان يەردە يەنە ئىككى كۈن تۇردى. ئاندىن كېيىن شاگىرتلىرىغا، «يەھۇدىيەگە قايتا بارايلى» دېدى. شاگىرتلىرى ئۇنىڭغا، «ئۇستاز، يېقىندىلا ئۇ يەردىكى خەقلەر سىزنى چالما-كېسەك قىلماقچى بولغان تۇرسا، يەنە ئۇ يەرگە قايتا بارامسىز؟» دېيىشتى. ھەزرىتى ئەيسا مۇنداق دېدى، «كۈندۈز 12 سائەت ئەمەسمۇ؟ كۈندۈزى يول ماڭغان يىقىلماس، چۈنكى ئۇ بۇ دۇنيانىڭ يورۇقىنى كۆرىدۇ. لېكىن كېچىسى يول ماڭغان يىقىلار، چۈنكى ئۇنىڭدا يورۇقلۇق يوقتۇر.» ھەزرىتى ئەيسا بۇ سۆزلەرنى قىلغاندىن كېيىن، «دوستىمىز لازار ئۇخلاپ قالدى. مەن ئۇنى ئويغاتقىلى بارىمەن» دەپ قوشۇپ قويدى. شاگىرتلار، «ئۇخلىغان بولسا ياخشى بولۇپ قالىدۇ، ھەي رەببىمىز» دېدى. ھەزرىتى ئەيسا لازارنىڭ ئۆلۈمىنى دېمەكچىدى. لېكىن ئۇلار ئادەتتىكى ئۇيقۇنى دەۋاتىدۇ دەپ ئويلاشتى. شۇنىڭ بىلەن ھەزرىتى ئەيسا ئۇلارغا ئوچۇقىنى ئېيتىپ، «لازار ئالەمدىن ئۆتتى دېمەكچىمەن. سىلەرنى دەپ ئۇنىڭ قېشىدا بولمىغانلىقىمغا خۇشالمەن. چۈنكى بۇ سىلەرنىڭ ئېتىقادىڭلارنىڭ كۈچەيتىلىشى ئۈچۈن يەنە بىر پۇرسەت يارىتىپ بەردى. ئەمدى ئۇ بار يەرگە بارايلى» دېدى. قوش گېزەك دەپ ئاتىلىدىغان توماس باشقا شاگىرتلارغا، «بىزمۇ ئۇنىڭ بىلەن بىللە بارايلى ھەم ئۇنىڭ بىلەن بىللە ئۆلەيلى» دېدى. ھەزرىتى ئەيسا شاگىرتلىرى بىلەن بەيتانىيەگە بارغاندا، لازارنىڭ يەرلىككە قويۇلغىنىغا تۆت كۈن بولغانلىقىدىن خەۋەر تاپتى. بەيتانىيە يېرۇسالېمدىن 3 چاقىرىم يىراقلىقتا ئىدى. نۇرغۇن يەھۇدىيلار مارتا بىلەن مەريەمنىڭ ئىنىسىنىڭ ئۆلۈمىگە تەسەللى بېرىش ئۈچۈن ئۇلارنىڭ يېنىغا كەلگەن ئىدى. مارتا ھەزرىتى ئەيسانىڭ كېلىۋاتقانلىقىدىن خەۋەر تېپىپ، ئۇنىڭ ئالدىغا چىقتى. مەريەم بولسا ئۆيدە قالدى. «ھېي رەببىم!» دېدى مارتا ھەزرىتى ئەيساغا. «بۇ يەردە بولغان بولسىڭىز، ئىنىم ئۆلمەس ئىدى. ھېلىمۇ خۇدادىن نېمە تىلىسىڭىز، ئۇنىڭ سىزگە شۇنى بېرىدىغانلىقىنى بىلىمەن.» «ئىنىڭىز تىرىلىدۇ» دېدى ھەزرىتى ئەيسا. مارتا، «قىيامەت كۈنى ئۇنىڭ جەزمەن تىرىلىدىغانلىقىنى بىلىمەن» دېدى. «ئىنسانلارنى ئۆلۈمدىن تىرىلدۈرگۈچى ۋە ھاياتلىق بەرگۈچى ئۆزۈمدۇرمەن» دېدى ھەزرىتى ئەيسا ئۇنىڭغا. «ماڭا ئېتىقاد قىلغان كىشى ئۆلسىمۇ، يەنە ھايات بولىدۇ.» «ماڭا ئېتىقاد قىلىپ، مەڭگۈلۈك ھاياتقا ئېرىشكەنلەر ئەسلا ئۆلمەيدۇ. بۇنىڭغا ئىشىنەمسىز؟» «ئىشىنىمەن، رەببىم» دېدى مارتا. «سىزنىڭ ئىنسانلار ئارىسىغا كېلىشكە تەيىنلەنگەن قۇتقۇزغۇچى مەسىھ، خۇدانىڭ ئوغلى ئىكەنلىكىڭىزگە ئىشىنىمەن.» مارتا بۇنى دەپ بولغاندىن كېيىن، قايتىپ، سىڭلىسى مەريەمنى ئاستىغىنا چاقىرىپ، «ئۇستازىمىز كېلىپ بولدى، سېنى چاقىرىۋاتىدۇ» دېدى. مەريەم بۇنى ئاڭلاپ، دەرھال ئورنىدىن تۇرۇپ، ھەزرىتى ئەيسا بىلەن كۆرۈشكىلى ماڭدى. ئۇ پەيتتە ھەزرىتى ئەيسا تېخى يېزىغا كىرمىگەن بولۇپ، مارتا ئالدىغا چىققان يەردە ئىدى. ئۆيدە مەريەمگە تەسەللى بېرىۋاتقان خالايىق مەريەمنىڭ بىردىنلا ئورنىدىن تۇرۇپ، سىرتقا چىقىپ كەتكەنلىكىنى كۆرۈشتى ۋە ئۇنى قەبرىستانلىققا يىغا-زار قىلغىلى ماڭدى دەپ ئويلاپ، ئۇنىڭ كەينىدىن مېڭىشتى. بىراق مەريەم ھەزرىتى ئەيسا بار يەرگە باردى ۋە ئۇنى كۆرۈپ، ئايىغىغا يىقىلىپ، «ھەي رەببىم، بۇ يەردە بولغان بولسىڭىز، ئىنىم ئۆلمەس ئىدى» دېدى. علاش خليتيه يموت؟ علاش؟ مەريەمنىڭ ۋە ئۇنىڭ بىلەن بىللە كەلگەن خالايىقنىڭ يىغا-زار قىلىشقىنىنى كۆرگەن ھەزرىتى ئەيسا غەزەپلىنىپ، كۆڭلى قاتتىق ئازابلىنىشقا باشلىدى ۋە، «ئۇنى قەيەرگە قويدۇڭلار؟» دەپ سورىدى. «ھەي رەببىمىز، كېلىپ كۆرۈڭ» دېيىشتى ئۇلار. ھەزرىتى ئەيسا كۆز يېشى قىلدى. خەقلەر، «قاراڭلار، ئۇ لازارنى نېمە دېگەن ياخشى كۆرگەن!» دېيىشتى. ئۇلارنىڭ ئىچىدە بەزىلىرى، «قارىغۇنىڭ كۆزىنى ئاچقان كىشى لازارنىڭ ھاياتىنى ئۆلۈمدىن ساقلاپ قالالمايتتىمۇ؟» دېيىشتى. ھەزرىتى ئەيسا ئىچىدە يەنە غەزەپلىنىپ، يەرلىكنىڭ ئالدىغا باردى. يەرلىك كىرىش ئاغزى چوڭ بىر تاش بىلەن توسۇلغان ئۆڭكۈر ئىدى. ھەزرىتى ئەيسا، «تاشنى ئېلىۋېتىڭلار» دېدى. ئۆلگۈچىنىڭ ھەدىسى مارتا، «ھەي رەببىم، ئالەمدىن ئۆتكىنىگە 4 كۈن بولدى. ھازىر جەسىتى پۇراپ كەتكەندۇ» دېدى. ھەزرىتى ئەيسا ئۇنىڭغا، «مەن ساڭا، ئېتىقاد قىلساڭ، خۇدانىڭ ئۇلۇغلۇقىنى كۆرىسەن دېگەن ئىدىمغۇ» دېدى. بۇنىڭ بىلەن خالايىق تاشنى ئېلىۋەتتى. ھەزرىتى ئەيسا كۆزلىرىنى ئاسمانغا تىكىپ، مۇنداق دۇئا قىلدى: «ئەي ئاتا، تەلىپىمنى ئاڭلايدىغىنىڭ ئۈچۈن ساڭا شۈكۈر ئېيتىمەن. تەلەپلىرىمنى ھەمىشە ئاڭلايدىغانلىقىڭنى بىلىمەن. شۇنداق بولسىمۇ، ئەتراپىمدىكى خالايىق سېنىڭ مېنى ئەۋەتكەنلىكىڭگە ئىشەنسۇن دەپ بۇنى ئېيتىۋاتىمەن.» ھەزرىتى ئەيسا بۇ سۆزلەرنى قىلغاندىن كېيىن يۇقىرى ئاۋازدا، «لازار، تاشقىرىغا چىق!» دەپ توۋلىدى. لازار قول-پۇتلىرى كېپەنلەنگەن، ئېڭىكى تېڭىلغان ھالدا تاشقىرىغا چىقتى. ھەزرىتى ئەيسا ئۇلارغا، «كېپەنلىكنى سالدۇرۇپ، ئۇنى ئۆز مەيلىگە قويۇۋېتىڭلار» دېدى. مەريەمنىڭ يېنىغا پەتىلەپ كەلگەن ۋە ھەزرىتى ئەيسا كۆرسەتكەن بۇ مۆجىزىنى كۆرگەن نۇرغۇن خەقلەر ھەزرىتى ئەيساغا ئېتىقاد قىلدى.